جان ہے سارا قرآن میرے آقا دی شان ہے آنا پھر ذرا حروف تہجی تو میں پڑھدا رہیا الف با میں پڑھدا تے پڑھاندا رہیا آ ذرا اے دے اندر موقع لگا کے اس حروف تہجی تو محبوب کونین دا شان سناندا جاواں الف کہنے لگا اللہ والا آ گیا بٹھا دے میرے اس دوست نو سجنا بیٹھا ذرا میرا ماحول تے خراب نہ کر قرآن کی کہندا ہے سارا قرآن ایک پاسے آ نظر حروف تہجی تے غور کر دیا الف کہنے لگا اللہ والا آ گیا با بولی برکت والا آ گیا تا بولی تاجدار مدینہ آ گیا سا بولی سربت والا آ گیا جیم بولی جمال والا آ گیا ہا بولی حبیب خدا آ گیا دال بولی دردمند آ گیا زال بولی زریان و کلمہ پڑھان والا آ گیا را بولی رحمت للعالمین آ گیا زا بولی زمانے کا امام آ گیا سین بولی ساقی کوثر آ گیا شین بولی شاف معاشر آ گیا سعد بولی صاحب قرآن آ گیا زہد بولی ضعیفہ دا آسر آ گیا عین بولی انشاد جان والا آ گیا غین بولی غریبہ دا آسر آ گیا فا بولی فقر کونین آ گیا کاف بولی کملی والا آ گیا موٹا کاف کہندہ